جناب عالی، پٹرول ہوئی گیا مہنگا، سائیکل مارو گولا، ہاں ٹھیک سواری ہے۔ تاں مینوں دسو اس نی کیا پرائس ہے؟ پرائس اس ویلے سمجھو، پٹرول کتنا مہنگا تھا، اس لیے پرائس لائی کہ لوگ کتنی لاسو، کتنی دیسو اساں کی تقریباً؟ نہ سارا دینے نہ دے پیدل نہ ہونے۔ کوئی بہت کوئی اماؤنٹ اساں مطلب گڈی چائی کنو ساڑے کولوں۔ یہ ماسٹر ٹری جانا ہے تو کیا؟ ایک کھلا نہیں ہے۔ قسم اللہ نی، اس نے سو کھوتی ٹھیک ہے۔ میں کھوتی کنساں، میں نہ گھوڑا کناں، میں نہ۔ وہ بھی چھوڑو۔ So if you don't know by now, then you should probably get familiar. جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اج جناب موجود ہاں اساں ڈڈیال۔ ڈڈیال کس وجہ سے آئے؟ ادھر آسو جی۔ اے جناب بندہ سپیشل۔ بالکل سر۔ کیا نام ہے اس نے چینل نا؟ عثمان عاصم۔ عثمان عاصم آفیشل۔ اس طریقے نال بولنے ہونے سے یاد ہوسی ہے۔ انہاں نے سبسکرائبر بھی پورے ہوئے، مونیٹائز بھی ہویا چینل، پیسیاں نا سسٹم آن ہویا۔ تاڑیاں مارو جی سارے ایک واری۔ تے انہاں نا چینل مونیٹائز ہویا، الحمدللہ۔ ایک ہور جیڑا یوٹیوبر ہے، اس نی کمائی جیڑی نی ہے شروع ہوئی گئی ہے۔ سو کیسا محسوس ہوئی رہیا عثمان بھائی؟ بہترین، ماشاءاللہ جی۔ پہلے تو مبارکباد ہے۔ نیکسٹ اگے کیا پلان ہے؟ سر جلے ہیں، کوئی کیک شیک کٹنے ہیں۔ کیک شیک؟ انشاءاللہ جناب، انہاں نی خوشی چ کیک شیک کٹیا جاسی۔ نبیل گرو صاحب بھی ساڑے نال موجود ہے، جیڑا کہ مشہور ہوئے اپنے ڈریس نی وجہ سوں، جیڑا اساں کیتا سا شادی پر پاپے رحیم نے۔ اس بندے کی تاں جاننے ہو سو، مہینہ ہوئی گیا جیڑا نہیں ہے ماڑے نال ہے۔ اس بندے نی وجہ سوں جناب عالی، اے بندہ جیڑا نہیں، ادھر، ادھر۔ مسعود صاحب اس کی مار دو، پورا توڑو مارو اس نے نیچے تک۔ کیمرہ ذرا کلوز کری، کلوز کری، صحیح کری۔ کلوز، کلوز مارو۔ اے تکی گنو، تکی گنو۔ اے پورا، پورا اس بندے کی تکی گنو۔ اے کون ہے؟ اے کون ہے؟ پچھانتا نے؟ راشد صاحب۔ اے اوہ راشد صاحب ہے جس نے اساں نیچے شور بایا ہونا۔ راشد کدھر گیا؟ راشد آیا ہی ہے۔ تکی گھندا نے، خوش ہو؟ جس نے راشد صاحب جو مونیٹائز چینل انہاں نے کرانے، سب بڑا راشد صاحب بنانا ہے۔ کیونکہ راشد صاحب اور جیڑا نہیں ہے، پورا مہینے دو تین جیڑا نہیں ہے، انہاں نال رہے۔ سو پیچھے منصور جٹ صاحب بھی موجود ہے نا، ہن کہ منصور کی بھی کونی آندا۔ عوام نا بھی نہیں نا پتہ چلنا۔ کیا تھی؟ جی۔ غور لائی تکو، اس چہرے کی غور لائی تکو، باقی چھوڑو ویڈیو۔ آج ویڈیو بھی سب کمنٹس بھی اچھنے، راشد صاحب کدھر گئے؟ یہ منڈی ناراض ہونے لی ہے۔ پوچھو۔ یہ شکل ناراض ہونے لی ہے۔ یہ مگر دونے لی ہے۔ تو باقی ہے کہ چھوڑو۔ پسینہ کڈنا ہے اگر اساں، تو باقی ہے کہ چلنے آں اساں۔ اگر کوئی معاملات جیڑے نے وہ تکنے ہیں تو پھر انشاءاللہ انہاں نا کیک کٹساں۔ فی الحال بازار موجود ہاں، کیک شیک میں بھی گھنا ہے۔ کیک گھندا نہیں ہے، گھنساں۔ گھنساں؟ کیک گھنساں جی، کیک گھنساں۔ تے پھر اس نے بعد تکنے کیا ہونا ہے۔ السلام علیکم۔ Are you okay? What's your name? یحییٰ اس ٹائم موجود ہے جی ساڑے نال۔ تساں نا کیا ناں ہے؟ What's your name? مایا تے یحییٰ اسپیشل جناب انگلینڈ سوں آئے ہوئے، انہاں دے ہالیڈیز، لائک چھٹیاں ہی ہیں نا، تو پاکستان آئے ہوئے انجوائے کرنے واسطے۔ کیسا لگا پاکستان؟ You like Pakistan? How much? You like very much. Oh, thank you so much. باقی ہے کہ بڑا اچھا لگا۔ واہ۔ I like Pakistan more. You like more? You want to stay here or you want to go back UK? Stay here. Stay here. Okay, ڈیڈی کی آخو میں نہ جانا واپس، stay کرنا۔ I'm also نیچے آئے کیسا آیا؟ یہ صحیح، انہاں نال ملنا جلنا آیا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ انہاں نال ملنا جلنا سمجھ ماڑا آخنے نا مطلب ہے جناب، جس طرح آپو صحت مند ہیں، کیک بھی صحت مند ہے۔ یہ آخنے نا مطلب ہے جی۔ نہ، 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 چٹا۔ انہاں صحیح، چٹا، چٹا، چٹار۔ یہ پرانی یاداں۔ جلے کیک نہیں سی ہونا، اولا کیا ہونا سی؟ اولا چھوارے ہونے سے۔ پتاسے، پتاسے، پتاسے۔ مکھانے۔ ماسٹر جی، یہ کیا کرن لے ہو؟ لکھنا کیا ہے؟ عثمان اعظم آفیشل۔ ہائے، بڑی سوہنی آئی سے، اے میں پتہ۔ انہاں ماڑی پرچی پائی سی، ایک بار اندازے جو سکیم ہی بند ہوئی گئی ہے۔ سکیم ڈیڈ ہوئی گئی۔ سوئی کونی نے؟ ماسٹر۔ یہ کیا کلر ہے جی؟ وائٹ ہی تھے جی۔ وائٹ پر وائٹ استاد جی۔ SUB لکھا نا، شارٹ کٹ ہے۔ ہاں، ہاں۔ بالکل، بالکل۔ ایڈا فاصلہ نہ۔ عثمان آفیشل۔ او استاد اور آپ لکھ سر۔ ہاں۔ ایس۔ ہائی کیسی ہے ماڑی؟ میں نا بہت آؤٹ کلاس۔ بی۔ استاد تو سوچنے اس زندگی چ کدے یہ لکھائی نہ کیتی اس۔ خبراں، جدوں نا خبراں ہی نہ اچھنا زیادہ فین ہے۔ بھی نالے سنے جنے دو۔ کیسا ڈریس کیسا سا؟ شادی نا ڈریس ٹھیک سا؟ ولیمے نا زیادہ مزے نا سا یا برات آلے دن؟ برات آلے دن، کھنڈی کنال سی۔ واہ، واہ۔ دوئی تکی نہیں کونی؟ خبراں جاندا نا۔ اور یہ ٹک ٹاک پر وائرل ہے، انہاں نی ویڈیو ملین کراس کرنے لیے۔ سکول کونی جانے ماسٹر؟ انہیں تکی جی۔ کیا کرنے جی؟ چلو۔ ماسٹر جی، سکول کیوں نہ جانے؟ اج کل خبراں چاہندا تیرا۔ پٹرول ڈیزل ہوئی گیا مہنگا۔ بالکل، بالکل۔ تے ہن اے چیک کری سکنے ہو سامنے سامنے کہ عوام آئی گئی ہے ہن جناب گھوڑیاں پر۔ ماڑے اندازے نال اللہ نی قسم ہے، یہ سواری ٹھیک ہے ہن۔ ہر مارو چاچے نے گڈ کری اوڑا میں۔ چاچا بالکل چنگی قسمیں سوہنے لگنے ہو۔ بیوٹیفل۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مہربانی دوستا، لیکن حالات ساڑے وی گھوڑے آلے نے دوستا۔ حالات گھوڑے وی مشکل نے گھننا، اس ٹائم کھوتا ہی ملنا گھننا پیسی۔ ہاں، ہاں، کھوتا 40 تو 50 ہزار نا ہوئی گیا، میں سویرے پچھی آیا۔ تے سائیکل میں پچھیا، سائیکل انہاں آخیا 17 ہزار تو شروع ہونی ہے۔ ہن کیا کراں پھر؟ کوئی لوڑنی پیسی سواری سستی جی، ہن کیا کراں؟ یار، جلنے آں، اج سائیکل چیک کرنے آں۔ سائیکل چاہیے۔ اے آنے نکیاں واسطے۔ نہ، نہ، نہ۔ او ڈی مارٹ والیاں مہنگیاں ہی ہیں۔ او بہوں مہنگیاں۔ اگے ڈیزل مہنگا، گڈی بیچی، سائیکل گھننے چکراں ہی لگے ہوئے آں اساں پاپے۔ اچھا، سب ہن سائیکل، گڈیاں بیچی نا۔ ہن سائیکل۔ رساں ساریاں کھائی اوڑیاں نے۔ رس وی مہنگی۔ حالانکہ اس طرح پیکٹ ہوئی گیا، ویسے میں گھدیاں نہیں بیلیاں جی۔ کیا بھیا جی؟ صحیح بانے ہو؟ ماسٹر جی، مزے نہیں ہے رس؟ نہ، نہ، دوئے ہتھے کھسی کھاؤ، سواد دینا ہی پؤنا ویسے ہی۔ پیار ودھنا نا جی۔ مرضی ہے، وہ استاد ہوراں گڈی دے۔ ٹھیک ہے۔ یہ جڑی گڈی میں آپ کو رکھی۔ اے جناب۔ ٹھیک ہے۔ او بجھے نا، او کیاں، اے ہن عوام کی چھڈنا لاسو، انہاں کی پتہ ہے ڈیزل مہنگا، گڈی کی کیا کرساں؟ یہ ٹھیک ہے ویسے۔ چاہیے نا، چاہیے۔ اگر جس ویلے چڑھائی اچ نا، موڈے پر رکھی گئی۔ تیل میں پوانیاں جتھوں ڈڈیال او۔ ماسٹر جی، بریک، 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 بریک مارسو۔ بریکاں، بریکاں۔ کیا حال ہے؟ اے میں نے بہت اچھی سواری ہے جناب عالی، انہاں دینے پٹرول بہت مہنگا ہوئی گیا، ڈیزل بہت مہنگا ہوئی گیا۔ گڈی میں کیتی سیل، تے گھدی میں سائیکل۔ بریک لاؤ نا ہن۔ بریکاں ٹائٹ کرانیاں پیسن۔ سکھنے مارے بھی ٹائم لگتی ہے، بریک ہی ہونی ہے۔ پھر ایک باری، آخری باری پوچھنا ہے، سائیکل چاہیے نو گڈی چاہیے نو سائیکل چاہیے؟ اصل ہے دوئے سا کہ یہ بہتر ہے۔ ساڑی وہ آپو کھلتی ہے تو وہ آنے ساڑی بھی گھنی جاؤ نال۔ اتنا ماحول خراب ہوئی گیا جناب عالی، ڈیزل سو۔ بس نہیں کرنا۔ چلو کوئی دھکا دھکا دینے اسے کی۔ جب تک تھیا جی پرانی قیمت ہے، جیڑا بوایا وا تب تک چلاساں نا۔ ہاں۔ جلے بند ہوئی گئی کھلائی اوڑ۔ اللہ بھلا کرے استاد جی، قسم سے کھانا بھی نہیں ہے۔ بہت ڈاڈی بھوک لگی سی۔ کیک شو کرو نا جی، کیک کھولو۔ کیک کھولو۔ ماسٹر جی، پہلے میں راشد کی دیو جی، چھوڑو باقی گلاں۔ وہ ادھر دیو جی۔ راشد صاحب کی دیو۔ بڑی ڈاڈی مکی انہاں نی فکر ہے انہاں دے۔ میں نال ہاں، بے فکر ہو جاؤ۔ ٹھیک ہے، انہاں نا خیال رکھنا تساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ راشد صاحب اور جناب عالی بڑی، کیا آخنے ہونے، بڑی نازک جی شخصیت ہے۔ ناراض نہیں کرتے۔ پہلے جڑا چلو، چلو، چلو۔ عثمان اعظم آفیشل، عثمان اعظم آفیشل، عثمان اعظم آفیشل۔ ہپی ہرے، ہپی ہرے۔ عثمان اعظم آفیشل۔ باقی کھاؤ جی، لا، اللہ جی، اللہ، اللہ، بائے، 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 سی یو، سی یو، سی یو، سی یو۔ اللہ 2000، اللہ 2000 سبسکرائبر دے، 2000۔ صرف، صرف 2000۔ اور 2000 نہیں ہونا۔ ٹھیک ہے، کتنے ماسٹر جی؟ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ آپ پہلے منصور صاحب، منصور صاحب کیک نہ کھانا۔ کالس، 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 کالس۔ بوڑی، بوڑی۔ نہیں کھانا۔ نہیں کھانا۔ چنگا کیتا نے، یہ ظلم کیتا نے۔ اتنے بندے پوڑیا تے کھوالیا نہیں ہے، تساں پھر وی چورے نے منہ پر ہی لایا۔ ایسا کیک نہ کھانا۔ عزت نال قسم منہ ہے بایا۔ زیادتی کیتی نے۔ غریبیں نال زیادتی کیتی نے۔ اے اصل بھرا ہے، کوئی مسئلہ نہیں۔ شکر کرو جے شریف بندہ ہے، نہیں تے اے وی چاہیے۔ نہ، نہ، میں پونجساں جی۔ لایا میں آپ پونجساں۔ پونجو، پونجو، پونجو۔ بس۔ حال پونجی اوڑیا نا۔ نہیں تاں ایسے کھا۔ کپڑے وچ اودے بھری ہوئے۔ موٹو تیرا جیڑا گل ہے۔ ہن کھوالا سو کھا۔ اوئے، تو ایسا کھوالے ہونے۔ سارے کھوالے ہونے آ۔ جی، کیا ہے؟ اے کون؟ ہاں، ہن ہوئی ہے۔ چلو۔ یہ کیا کروں وہ ماسٹر جی؟ ہاں۔ تھوڑا جا۔ کیا ہے پورا وچ ہے؟ پورا تو کر لے گا۔ او، کھائی گھندا جی ہے۔ تکو جی۔ یہ زیادتی ہے۔